بلوچ استمان پانک ءِ جارکش دوستین ءَ چہ پجار نہ بیتگیں جاہے ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ ڈیرہ مراد جمالی ءَ بمب نابود کنوکیں ٹولی ءِ سرا بمب ارشے کرتگ۔ ارش ءَ یک کارمندے مرتگ ءُ دو سک ٹپی بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ لشکر ہما وہد ءَ نشانگ کرتگ وہدے آ بمب ءِ شوہازگ ءَ بیتگ۔ جارکش دوستین ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ مئے ارش داں سرڈگار ءِ آجوئی ءَ برجاہ بنت۔